سرڪار مدينه هڪ مرتبو بلند آواز سان درود شريف موڪليو. الله تعالي اوهان تي پنهنجو وڏا رحم دوستو ڏاڍو طبيعت تي اثر آ. پروگرام ۾ گڏ هياسي ڇنڇر جي ڏهاڙي جيڪو وقت دستار اسلام آباد عاجز هيو، مان نه ڳالهائي سگهيس، اڄ تائين تڪليف آ. بس بس ٻه ڪلما نالي ڳائڻ خاطر، ثواب حاصل ڪرڻ خاطر توهان جا عاجز پيش ڪيس. اللهم صل علي سيدنا محمد النبي الأمي الطاهر المطهر وعلى آله وسلم. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. تمام حمد و ثنا تعريف الله پاڪ لاء آهي، جيڪو مالڪ خالق ثنا جي لائق آ، جنهن جو شان بي مثل بي مثال آ، جنهن شان ۾ ڪو شريڪ ناهي. انهيء جو ملڪ آ، انهيء جي مخلوق آ، اهو ئي مالڪ آ، اهو ئي خالق آ، اهو ئي معبود آ، اهو ئي مقصود آ. جنهن الله پياري محبوبن جي آمد جي مهابي، تشريف جي مهابي، خاص مؤمن جي مٿان احسان. حضور جي آمد جو احسان ڇا مليو؟ ايمان جي دولت سان سينو مالا مال ٿيو، قرآن مليو، رمضان مليو، رحمان. اها ذات دنيا ۾ قرب جو قدم نه فرمائي ها، مولا ڪريم ڪائنات کي پيدا نه ڪري. لولاک لما خلقت الله. هي امت خوش نصيب امت. وڏي ڀاڳ واري امت. جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو، پٽ پيء کان بيزار هوندو، پيء پيء کان بيزار هوندو. اهڙي وقت ۾ هر پيغمبر اکين مان ڳوڙها به ڪڍيندو، نفسي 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 اها پڪار هوندي. مگر اسان جو محبوب الله جو پيارو دادلو، جنهن کي الله پاڪ ڪائنات لاء رحمت موڪليو، اهو آواز هوندو اللهم امتي، اللهم امتي، اللهم امتي. يا الله منهنجي امت منهنجي امت منهنجي امت از آدم تان عيسيٰ عليه السلام تائين هر پيغمبر پنهنجي لاء پڇتائيندو، پنهنجي لاء روئيندو. هي اسان جو پيارو نبي اسان امت لاء ڳوڙها ڳاڙي مالڪ ڪندو ته منهنجا مولا منهنجي امت ڪيڏي نه خوش نصيبي آهي. اسان جو ايمان جنهن پياري پيغمبر جو ارادو الله نه موٽايو ته دعا خدا ڪيئن موٽائي. اسلام جي اول وقت ۾ نماز واري وقت منهن بيت المقدس. اڄ هن وقت يهودين جو قبضو. سرڪار مدينه نماز پڙهائي رهيا آهن. ظهر جو وقت دل ۾ ارادو ٿيو ته ڇو نه الله پاڪ اسان کي ڏاڏي ابراهيم وارو قبلو عطا ڪري. بس محبوبن جو ارادو خدا وحي ڪيو. ولسوف يعطيك ربك فترضى. انهيء وقت مديني واري سائين پنهنجي رخ انور کي ڦيرائي بيت الله ڏي منهن ڪيو. ٻيا جيڪي صحابي مقتدي ها انهن به پنهنجي رخ کي ڦيري حضور جي پٺيان نماز پڙهي. هي هو مديني واري سائين جو ارادو. دعا دعا دعا. جڏهن الله تعاليٰ پياري محبوب جي مٿان هڪ آيت نازل ڪئي جنهن جو ترجمو اهو آهي ته قريب رب تنهنجو اوهان کي ايندو ايترو جو اوهان راضي راضي. منهنجو سائين آيت نازل ٿي اٿي بيٺي بيهي الله جو قسم ڪيو. والله الله جو قسم جيڪڏهن منهنجو هڪڙو امتي جهنم ۾ رهجي ويو مان راضي راضي. ٻڌائڻو اهو آهي ته هي امت خوش نصيب امت آهي. ڌڻ جو ڌنار پختو هوندو آهي، ڌڻ سلامت هوندو آهي. اسان جو به ڌنار، اغوا، پيشوا، جنت ۾ پهچائڻ وارو، جنت جي در کي کولڻ وارو مديني جو مور. اميد اسان کي ڪو لهه لهه آهي. بس مقصد اهو ئي آهي ته پنهنجي نسبت، پنهنجو واسطو، پنهنجو پيار سرڪار مدينه سان پنهنجي جان کان وڌيڪ، پنهنجي والدين کان وڌيڪ، پنهنجي اولاد کان وڌيڪ، والناس اجمعين جيڪي به انسانن انهن سڀني کان وڌيڪ. اهو آهي ايمان. ڪلام الله ۾ جڏهن به ڪنهن عمل جو حڪم ٿيو آهي، يا ايها الذين آمنوا اقيموا الصلاة، يا ايها الذين آمنوا وآتوا الزڪاة. جيڪي به اسلام جا حڪم آهن پهريون پهريون ايمان وارن کي آهي. ايمان تي مفسرن گهڻو ڪجهه لکيو آهي، پر روح البيان تفسير يا تفسير انهن ۾ اچي ته ايمان ڇا آهي؟ محبوبن جي محبت. ڪيتري؟ لا يؤمن احدڪم حتي اڪون احب اليه من نفسه والده وولده والناس اجمعين. نه ٿيندو اوهان مان اڳي ڪو هڪڙو ايمان وارو جيستائين اسان جي محبت پنهنجي جان کان وڌيڪ، اسان جي محبت پنهنجي والدين کان وڌيڪ، اسان جي محبت پنهنجي اولاد کان وڌيڪ، اسان جي محبت هر انسان کان وڌيڪ. جنهن جو توسل مديني واري سائين سان پختو آهي، اميد آ نه انهي کي سڪرات ۾ ڀؤ آ نه قبر ۾ نه سڪرات واري وقت ان جي مٿان مولا ڪائنات پنهنجا نوراني ملائڪ ڇو ته هي تمام ڏکيو وقت آ، دنيا کي ڇڏڻو پوي ٿو، اولاد يتيم ٿي ٿئي، گهر واري بيواهه ٿئي، مال تقسيم ٿئي ٿو، هزارها خيال دل ۾ اچن ٿا. اتي شيء ته شيطان کي وجهه ملي ٿو، انهي بندي کي حق ڪونه ٿي. يعني الله جا ملائڪ اچن ٿا، اهو بيان ڪلام الله ۾ آ، نٿو ڳالهائي سگهان. تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. اهڙي وقت ۾ اذا بلغت التراقي، گوگرو موت جو لڳندو، خدا جا ملائڪ مٿو نازل ٿيندا وڏي آواز سان، جو اهو شخص ٻڌندو ٻئي جي ڪن تي آواز نه ايندو. اي دنيا کي ڇڏڻ وارا بندا، اڄ قبر ۾ تنهنجو سفر آ، اڳتي سفر آ، هي جهان تنهنجو مسافر خانو، هاڻي خوف نه ڪر، حزن نه ڪر، ڊڄ نه، خدا توکان راضي آ. وابشروا بالجنة التي كنتم توعدون، انهي جنت جي خوشخبري سان خوش ٿي جيڪو الله توکي واعدو ڏنو. هي سڪرات ۾ ڪرم ڪرم، پر جڏهن قبر ۾ ماڻهو داخل ٿيندو، ڪانڌي قبر وارا پوري موٽندا، اولاد موٽندي، دوست موٽندا، مٽ مائٽ موٽندا، عمل سال ظاهراً اها قبر مٽي جو ڍير آهي، پر محبوبن فيصلو ڪري ڇڏيو آهي، قبر المؤمن رياض الجنت، مؤمن جي قبر جنت جي باغن مان باغ، اهو رياض الجنت جنهن جي لاء فرمايو ته ما بين بيتي و منبري ما بين بيتي و منبري روضة من رياض الجنة، هي منهنجو گهر، هي منهنجو منبر، هي سارو وچ جنت جي باغن مان باغ. هن محبوبن جو گهر آ. انهيء وقت حضور سائين جڏهن پردي ۾ اچن ٿا، امان صديقه جي گهر آيل هيا، انهيء کي فرمايو ته هي منهنجو گهر، پر ائين ڪتاب لکيل ناهي، حضور جو گهر مڪة المڪرم ۾ سيدنا عبدالله رهائش قيام مڪي ۾ هو، يعني محبوبن جو گهر اصلي مڪة المڪرم ۾ آهي، ته اتان کان وٺي حضور جي منبر تائين سارو رياض الجنت، اها رياض الجنت قبر المؤمن رياض الجنت، مؤمن جي قبر جنت جي باغن مان باغ. باقي رهي رفاقت، گڏ هجڻ، پويون لڳڻ۔ فرمائن ٿا دنيا ۾ جنهن کي جنهن سان محبت آ، قيامت جي ڏهاڙي اهو انهيء سان گڏ هوندو۔ جن کي محبوبن جي محبت جان کان وڌيڪ آ، اولاد کان وڌيڪ آ، والدين کان وڌيڪ آ، انهيء غلام پياري جو هٿ هوندو سرڪار جي پاڪ دامن۔ मोहब्बत, तवस्सुल, वास्तो, प्यार, ना चीज़ खे उन्हीं जाइ ते पहुचाए जाथे जो पहुची नथो सघे। तॾहिं त बुज़ुर्ग फरमाए त नमाज़ रोज़ा पिणु चङो कमु, उहो को ॿियो फ़हम जंहिंसां पसी तूं पिरी। ख़ुदा असांखे उहो फ़हम अता करे। उन्हीं पासे बंदनि जो को तवज्जो कोन्हे। यादि रखो, इहे सखणा टकर कम न ईंदा। सवा इश्क मोहब्बत जे इहा इबादत कम न ईंदी। इबादत तॾहिं आहे त दिलि वारी कई मुंहिंजे यार सां। चओ सुभान अल्लाह, सुभान अल्लाह। बस बस आहे जो हिसो तव्हांजा बयान कया कद कद बेशक बेशक अफला अफला मन तज़क्का उहो निजात खे पहुतो, उहो मुराद खे पहुतो जेको पाक जेको पाक पाकाई टिनि क़िस्मनि जी आहे। हिकु पाकाई वहबी, ॿी पाकाई कसबी, टीं पाकाई अताई। वहबी पाकाई ॼमंदे ॼाम हिन उम्मत में केतिरा अलाह जा आना प्यार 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 प्यार। हिन उम्मत में केतिरा ख़ुदा जा बाना जिन जो किसो किताबनि में मौजूद आहे, क़यामत थींदा रहिया। जिन ॼमण सां कलमो शहादत पढ़ियो, ॼमण सां सलातो सलाम पढ़ियो। ईसा अलैहिस्सलाम जेको महबूबनि खां 570 साल अवल थी गुज़रियो आहे। 570 साल बाद मुंहिंजे महबूब हिन दुनिया में कदम जॾहिं उहो जंहिंखे अलाह पाक पंहिंजी कुदरत सां बिना पीउ जे पैदा कयो। ख़ुदा वहुव अला कुल्ल शैइन क़दीर, बेशक मां अलाह हर शइ ते क़ादिर आहियां, जीअं कयां त करे सघां। बस बस इन्हीं करण में के वक़्त लॻंदा, के ॾींहं न लॻंदा, हफ़्ता न कुन इज़ा क़दा फ़इन्नमा लहू कुन फ़यकून। जंहिं शइ जे बणाइण जो, तयार करण जो ख़ुदा इरादो कंदो आहे, बस कुन थी फ़यकून, उहा शइ थी। उहो ईसा अलैहिस्सलाम जॾहिं बीबी हामिला थी, ख़्याल कयो मर्द कोन्हे कोन्हे, हे ॿार पेट में चुरपुर पैदा कई आहे। जॾहिं उहो वक़्तु विलादत जो आयो, शहर खां ॿाहिरां निकिरी हिकु वॾो दरख़्त आहे। जॾहिं हिन आज पहिरियों हज कयो त करबो भला शाह नजफ बगदाद बैतुल मुक़द्दस हेॾे मां वयो। वण मां ॾिठो हाणे आहे या न आहे। वणी वण हेठां बचड़ो ॼणे जॾहिं बचो ईसा अलैहिस्सलाम पैदा थियो आहे त को हिकिड़ो घोड़ो पाणी जो ज़ाहिर आहे। जीअं अम्मा पाक त बचो बि पाक थी। पैगम्बर जी वालदा आई, ये ईसा जी वालदा अम्मा आमना मदीने वारे साईं जी। जॾहिं बीबी सां बचड़े खे पंहिंजी क़ौम में खणी आई, मां मचे मिलिया बीबी हे छा कई, न तुंहिंजो पीउ अहिड़ो हो, न तुंहिंजी माउ अहिड़ी, तूं शादी शुदा बि न आहे, मर्द बि तोखे कोन ॾिनोसीं, हे बचो कीअं ॼायो? अम्मा साईं घणो कुझु थियो, हुकुम थियो कुदरत जे तरफ़ां, इशारत बीबी तूं न ॻाल्हाए, इशारो कर पंहिंजे पुट ॾे जेके तूं ॼणे आई आहीं। पाण सम्झी वई ख़ुदा जो कलाम थियो आहे, पोइ मलामत रहे थी, आङुली सां इशारो करे हुकुम कए। ٻچا عيسيٰ اڄ منهنجي ۽ پنهنجي بقائي جو او عيسيٰ عليه السلام هڪ ڪلاڪ جو ڄاول پنهنجي قوم جي هٿن ۾ موجود آهي اتي آواز سڏي پيو قال اني عبد الله مان الله نه آهيان الله جو بندو آهيان آتاني الڪتاب وجعلني نبيا الله تعالي مونکي انجيل ڪتاب عطا ڪيو آهي مولا ڪريم سر تي نبوت جو تاج رکيو هيء پاڪائي وهبي ڄمڻ سان جا ٻي پاڪائي ڪسبي وقت سمجهه کان وٺي تان آخري موت تائين هن ڪو گناهه نه ڪيو رڳي نيڪي ۾ نيڪي نيڪي ۾ نيڪي نيڪي ۾ نيڪي پاڪائي ۾ پاڪائي پاڪائي ۾ پاڪائي اها پاڪائي ڪسبي ۽ ٽين پاڪائي عطائي عطائي يعني ڪنهن نه ڪنهن ڪامل جي پاڪ نظر ڪنهن نه ڪنهن ڪامل جي پاڪ نظر اهل دل عالم دين اسان جي ملڪ ۾ ڪافي آهن ڪافي ٿي گذريا آهن ان جي نظر پارس هئي، نظر ڪندا ويندا، قلب تان لٽ لهندا ويندا، زبان ۾ ڪلمو ايندو ويندو. چئو سبحان الله، سبحان الله. هزار ڀيرا پنهنجي مٺي مالڪ سان محبت رکي، پر خدا جو طالب ٿي ڪري خدا جي طلب ۾ وقت گذاري ته جيستوڻي ڪو رهبر ناهي، اڳواڻ ناهي، سمجهائڻ وارو ناهي ته خدا ان سان ملي ڪونه سگهي ٿو. الرحمان فاسأل به خبيرا، رحمان جي شان جي، رحمان جي عزت جي، رحمان جي عظمت جي خبر ۽ باخبر ڪامل کان. اسان مسلمانن ۾ چار طريقا آهن، طريقو نقشبندي، طريقو قادري، طريقو چشتي، سهروردي. جناب غوث پاک محبوب سبحاني قطب رباني عبدالقادر جيلاني سهروردي طريقي دا جيستوڻي فاسأل به خبيرا ڪو نيڪ ٻانهو اهل دل نه ملندو ته خدا جو پتو نه پوندو. خدا جو پتو انهن کي پوندو جن خدا کي سڃاتو. خدا جو پتو انهن کي پوندو جن جو الله سان پورو واسطو آهي. الله جي نبي تي پورو ايمان ۽ يقين آهي. لک لک انهن کي مبارڪ آ. قد افلح من تزڪا، اهو مراد کي پهتو، اهو دنيا ۾ به ڪامياب آ ته قبر ۾ ڪامياب آ، حشر ۾ به ڪامياب آ. سبحان الله. الله جي فضل و ڪرم سان جيڪو 12 مهيني مهينو اسان کي سرڪار جي ولادت جو نصيب ٿيندو آهي، اهو مهينو ٿي گذري، اهو مهينو موڪلائي، اهو مهينو جو انهيء مهيني ۾ مومن جي ٻچي ٻچي کي خوشيء جو نالو، ٻچي ٻچي زبان ۾ صلوة و سلام جو نالو آهي، ٻچي ٻچي جي زبان ۾ خدا جي اسم پاڪ جو نالو آهي. مبارڪ اوهان کي آهي جن کي اهو ميلاد نصيب ٿيو، پاڻ ميلاد کاڌائون ۽ ٻين کي به کاڌائون. زندگي تي ڀروسو ڪونهي، خبر ناهي ايندڙ سال تي خدا راهي گهرائي، اهو مالڪ جي علم ۾ آهي، اها خبر. نه تون ڏئي سگهندين نه مان ڏئي سگهندس، اهو ئي خالق آ جيڪو جياري به ٿو. قل الله يحييڪم، قل الله يحييڪم، مان الله اوهان کي زندگي عطا ڪئي، ويميتڪم، مان توهان کي موت ڏيندو، وري ثم يجمعڪم يوم القيامت، انهي مئلن کي گڏ ڪري ساهه وجهي قيامت ڏهاڙي مان جيئرو. زندگي به رب جي قدرت ۾ آ، حياتي به قدرت ۾ آ، قيامت جي ڏهاڙي اهي هڏا مٽي ٿيل گوشت ڳريل انهن کي خدا زنده ڪري وري اٿاري نبي جي سچن غلامن کي جنت هي غلامي آ نبي جي، هر فرمان هر حڪم جيڪو الله تعالي محبوبن جي مٿان نازل ڪيو اهو حڪم خود خدائي حڪم آهي، ان حڪم تي هلڻ رحمت ئي رحمت، ڪرم ئي ڪرم، برڪت ئي برڪت، فضل ئي فضل، اهو اڄوڪو به حڪم آهي ته هي جمعي جو اذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا الي ذڪر الله وذروا البيع، پنهنجي واپارن کي ڇڏيو، ڌنڌن کي ڇڏيو، نماز جمعي جي تي پڌرو ڪري وڃو. اڄ توهان کي مبارڪ آ، اڄ توهان جو قرآن سان واسطو آ، قرآن جو توهان سان قد بيشڪ افلح، اهو نجات کي پاتو، اهو مراد کي پاتو، اهو ڪامياب ٿيو، جيڪو پاڪ ٿيو، هڪ پاڪائي وهبي، ٻي پاڪائي ڪسبي، ٽين پاڪائي عطائي، جيڪا ڪامل پيء کان ملندي. اڄ خشڪ ملا ڪتاب پڙهي پڙهي ڪوبا ڪرنا ٿي ويا. الله الله او ادا، اهو عشق جيڪڏهن سکين ته ڪنهن ڪامياب سکڻو سک. اڪيلو تون عاشق نه بڻبين، اڪيلو خدا جو طالب نه بڻبين. خدا جو طالب بڻڻو ٿي ته ڪنهن نه ڪنهن طريقي ۾ قدم رکي مٺي مالڪ راضي ڪر. توهان کي مبارڪ آ، اهو قادري طريقي جو آ، اهو نقشبندي طريقي جو آ، اهو سهروردي آ، اهو چشتي آ. لک لک توهان کي مبارڪ هن. اڄ به رب ڪريم توهان جو ڪر مٿي ڪيو آ، سڀاڻي به توهان جا ڪر مٿي. چئو سبحان الله، سبحان الله، سبحان الله. اڄ هي دور تمام گندو دور آ. هي اهو دور آ جو هر گناهه انتها تي آ. هي اهو دور آ اهڙا به پڙهيل لکيل ماڻهو مراثي آهن جو سرڪار مدينه کان پري ڪن. ياد رکو، هزار ڪو توهان کي دليل پيش ڪري ان کي ٺڪرائي حق ڏي پنهنجي قدم کي وڌايو ته خدا توفيق ڏيندو. آمين. هن اتوار تي پروگرام خلاف خضار ۾ ڪل خبر پهتي ته ڪن ملن انهي بينر اشتهارن کي ڦاڙيو آهي. هاڻي اشتهارن ۾ گنبذ خضرا جو نقشو آهي. صلوة و سلام ٻيو ته آهي ئي ڪجهه ڪونه. صلو عليه وآله، ٻئي پاسي گنبذ خضرا ارمان جهڙي ڳالهه آهي. دوستو، اهو زيان جيڪو تو ڪيو آهي، ڳچيء ۾ سڀاڻي قيامت جي ڏهاڙي گنهگار بخشجي ويندو، نبي جو بي ادب نه بخشبو. هتي به نبي جو بي ادب خوار آ، ذليل آ، ڏاڍو هيٺ آ، شرمسار آ، ۽ قيامت جي ڏهاڙي انهي کي اتي قرار نه هوندو. قرار انهن کي آ جن جو دل سان سچو واسطو آ، جن جو ايمان ڪامل آ، جن جي دل ايمان جي دولت سان مالا مال آ. مهينو سرڪار جي آمد جو گذري خدا ڄاڻي اها لذت هئي نيڪي ڪرڻ ۾ جو اکين ۾ ڳوڙها نه بيهندا. ڪافي خبر پهتي جن جن ماڻهن انهي مهيني ۾ راتين جو ننڊ نه ڪئي روئيندي روئيندي صلوة و سلام پڙهندي پڙهندي سبحان الله يار جي شان کي ڳڻيندي ڳڻيندي اندر واري تصور سان شان کي پچائيندي پچائيندي دل ۾ سانڍيو تان جو انهي وضو سان صبح جي مبارڪ اوهان کي مبارڪ اوهان کي نماز روزا ڀٽائي نماز روزا پڻ چڱو. اها چلگاهه جو قبر تنهنجي نور بڻجي ويندي. قيامت ۾ نورن جي جماعت نوري جماعت سان گڏجي محبوبن جي پاڪ خدمت ۾ پهچندين. اڳ ۾ مديني جو مور هوندو، پويان تون هوندين، جنت ۾ تنهنجو قدم پهچندو. ٻيو ڇا کپي؟ هاڻي چوندا هوندا ماڻهو سائين هدايت پر هن قوم تي ملوڪ ڪهڙي به هدايت آهي. عشق وڏي چيز آ. عشق ناچيز کي چيز ڪندو آ. عشق بري بشري کي چڱو ڪندو آهي. عشق لڳي ته پتو پئي توکي عشق آ نوٽ جو، هن جماعت کي عشق آ عربي گهوٽ. اها ئي تمنا آهي، اهو ئي ارادو آ، اها ئي صدا يا الله ميدان قيامت ۾ اسان کي پنهنجي دلبر محمد مصطفيٰ کان پري نه ڪر، اسان کي نبي جي آغوش ۾ ڪر، اسان بدڪارن جو هٿ هجي سرڪار جي پاڪ دامن. چئو آمين آمين. الله تڪليف دعا گهرو اهو سفر خير جو خير سان موٽي اچو. ڇو جيڪي محبوبن جا گستاخن وڏا وڏا ارادا رکن ائين نه آهي ته اهو بم هنيو شاهه صاحب جو ٻچڙو شهيد ٿيو بس ڪري ويٺا. نه لڳل آهن منهنجي پويان، پر منهنجو الله تي پورو يقين آهي. جي الله جي گهر نه آهي ته ڪجهه به نه آهي. مدعي لاک برا چاهي ڪيا هوتا هي وهي هوتا هي جو منظور خدا آهي. وتعز من تشاء وتذل من تشاء بيدک الخير انک علي کل شيء قدير. ڪير؟ لا اله الا الله لا اله الا الله. کڻي چئو لا اله الا الله لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. نٿو دعا گهرو ته خدا صحت ڏي. اهو موقعو خير برڪت جو ٿئي. الله جي فضل سان، الله جي رحمت سان، الله تي پوري ڀروسي رکڻ سان، سرڪار جي سڪ محبت سان، اميد هن جو گنهگار جو قدم اڳتي آ، قدم اڳتي آ. ڳڻتي موت جي نه آهي، موت وقت تي ايندو انهي کي موٽائي ڪونه سگهي. ڳڻتي آهي ته منهنجا مولا جي عشق نبي جي چلگ اسان اس مومنن جي سيني ۾ تو آندي آ، اها عشق نبي جي چلگ تان موت تائين هلندي رهندي. چئو آمين آمين آمين. سڀ عاشق هو، سڀ عاشق هو. توهان وٽ دليل موجود آ. اڄ خدا توهان جي چهري کي عشق نبي ۾ چمڪايو آهي. ڪو به ڪو واندو ناهي. جنهن جي دل ۾ عشق جي آڳ عشق وڏي چيز آ، عشق وڏي نعمت آ، عشق وڏو خدا جو فضل آ. الله پاڪ جيڪو توهان کي نصيب ڪيو آهي جو گهرئون پنهنجا نڪري سوارين تي پيادل پنهنجا ٻار ٻچا گهر مال ملڪيت الله جي حوالي ڪري هتي پهتا مبارڪ توهان کي آ، توهان جو اچڻ خدا قبول. ربنا الله ربنا وتقبل منا۔ دوستو خبر پئي آ اڄ ته هندو گهڻا 5 هندو مسلمان ان کان بعد اسلامي تاريخ لبيڪ يا رسول الله علامه خادم حسين وفات وڏو دين جو ڪم ڪي وڏو عشق جي نعري کي بلند ڪي خدا جنت نصيب ڪري الله پاڪ ڪريم جي شفاعت نصيب ڪري الله پاڪ انهي قبر کي رياض الجنت اهو دنيا فاني کي ڇڏي عالم قبر ۾ جنهن جي خبر پوڻ تي پهتي آ وڏو ڏک هو عاشق رسول هو منهنجي سرڪار کي پيارو هو محبوبن کي پيارو هو سبحان الله توهان به محبوبن کي پيارا هو۔ دين خاطر هڪڙو قدم کڻڻ اڄ ڏکيو آ توهان لکا قدم ڀريا آهيو توهان جي هڪ قدم ۾ لکا محبوب نوراني قيامت ۾ اميد آ اڄ توهان جي دل يار کان پري ناهي قيامت جي ڏهاڙي يار جي پويان هوندو اڳواڻ محمد مصطفيٰ هوندو اهو ئي رهبر هوندو پنهنجي گنهگار امت کي قطاري حديث مبارڪ مان پڙهي صاحب جا ڪتابن عالم ويٺا آهن جڏهن اها آيت نازل ٿي ولسوف يعطيڪ ربڪ فترضيٰ اٿي بيهي سائين فرمايو ته والله الله جو قسم جيڪڏهن هڪڙو امتي منهنجو جهنم ۾ رهجي ويو راضي نه ڪيڏو واسطو مديني واري سائين جو آ خدا سان ڪيڏي حجت آ اهڙي ڪنهن نبي جي ناهي نبوت ۾ سڀ نبي يڪسان پر فضيلت ۾ منهنجو نبي اعليٰ آهي۔ دوست حضرت سيد احمد ڪوي يا امروٽي احمد الله جا مال ڪتاب آهن جڏهن حضور کي ندا سان سڏيو آهي۔ امروٽي رحمت الله فرمائي ٿو جي تون چاهين عهد ڪو ملڻ رحمت پوري جي تون چاهين عهد ڪو ملڻ احمد نام پڪيندي رهه جتان جو ليکي نام محمد چمچون اکيان تي لائيندي۔ امروٽي رحمت الله فرمائي ٿو ٻڌي زاريون نماڻيءَ جون اچي رس يا رسول الله اچي پس يا رسول الله هن کي پڪ هتي مان دانهون عشق جون ڪيان ٿو صلات و سلام پڙهان ٿو منهنجو محبوب اتي ٻڌي ٿو جي قرب جو قدم ڀري ايندو اچي سگهي ٿو۔ انهيء خيال ۾ رهو انهيء عقيدي ۾ رهو اهو شرڪ نه آهي اهي محبت آ خدا جو بندو آ خدا جو ٻانهو آ نبي به خدا کي پيدا ڪيو آ اسان ساڄا قائل آهيون مگر بي مثل بشر سيد البشر نبي جهڙو به بشر آهي ئي ڪونه ڪو نه آهي اڄ نه ڪو قيامت تائين ٿيندو۔ جبريل عليه السلام نوري ملائڪه جنهن کي خدا پنهنجي نور مان پيدا ڪيو جڏهن سائين معراج جو سفر ڪري ستن آسمان کان مٿي لوح قلم ڪرسي سدرة المنتهيٰ تي پهتو اها آهي جبريل جي رهڻ جي جاء ته جبريل پنهنجي قدم کي پوئتي ڪري ٿو ڏسي فرمائي جبريل يا هي ڇا مڪي ۾ گڏ مديني ۾ گڏ نه سفر ۾ گڏ هاڻي پوئتي ٿئي ٿو منهنجا محبوب هاڻي مون کي طاقت ڪانهي هڪڙو قدم مان اڳتي وڌايان ته پر سڙي ويندا قربان نبي تنهنجي شان تان سبحان الله اهو محبوب پنهنجي قدم کي وڌائي حضرت المنتهيٰ کان هڪ پاسي ٿي عرش جي مٿان پهتو آهي۔ موسيٰ عليه السلام کي خدا جي ذات پاڪ ان طور تي هم ڪلام ٿئي ٿو پيو. ان ڪلام واري وقت خدا فرمائي ٿو فاخلع نعليڪ انڪ بالوادي المقدس طويٰ. موسيٰ جتي پنهنجي لاهه، پيرين اگهاڙو ٿي، تڏهن منهنجو محبوب عرش معليٰ تي پهتو آ. موسيٰ جو واقعو آيو، خدا جتي لهرائي، پاڻ ارادو فرمائن ٿا ته خدا حڪم ڪري ٿو منهنجا محبوب جتي نه لاهجانء، منهنجا مولا موسيٰ کان لهرائين ٿو، مان کي پارائين ٿو. خدا فرمايو ها، انهي لاء طور سينا جي مٽي موسيٰ جي قدم کي لڳي، شرف وارو بڻجي وڃي تنهنجي نالن عرش. قرب موسیٰ اور ہے، قرب محمد اور ہے، اپنا جانا اور ہے، رب کا بلانا اور ہے، وہی اور ہے، تو عرش معلیٰ۔ ربنا وتقبل منا انك انت السميع العليم وتب علينا صلى الله على سيدنا محمد وعلى آله وآله۔ دوستو، تان من کي هيڏي خيال ڪيو، پنج ماڻهو هندو آهن، مسلمان ٿيندا، بس اها ملاقات ڪافي آهي، مون کي تڪليف نه ڏيو۔ دعا ڪيو ته اتوار جو سفر خير سان برڪت سان ٿئي، خدا جي رضا سان۔ آمين چئو، هٿ کڻي چئو آمين بجاه سيد المرسلين۔ نماز ٿيندي، نماز کان بعد۔